ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 5-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. قىلىمەن، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئىچكى كابىنېت يىغىنى چاقىرىپ، ئىران ۋە ئىران بىلەن ئىمزالىنىدىغان كېلىشىم توغرىسىدا توختالدى، ۋەتەندىشىم. ئىران، دېدى، ھازىر ئالدىراپ، تېنەپ كېلىشىم ئىمزالاشقا ئالدىراۋاتىدۇ ياكى جىددىيلىشىۋاتىدۇ، دېگەن مەزمۇندا سۆزلىدى. بۇ بۈگۈن ھەم سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز ھەم شۇنداقلا سىلەرگە ئېيتىپ بېرىدىغان ۋەزىيىتىمىز. ئاۋۋال شۇنىڭدىن باشلايلى، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ئىچكى كابىنېت يىغىنى چاقىردى. ئىران كېلىشىم ئىمزالاپ، توقۇنۇشنى توختىتىشقا ئالدىراۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 5-ئاينىڭ 27-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئىران كېلىشىم ئىمزالاشقا ئالدىراۋاتىدۇ. بەلكى ئىران رەھبەرلىك قاتلىمى نۆۋەتتە ئەڭ ئاخىرقى كۈچى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈۋاتىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق ئىچكى كابىنېت يىغىنىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى. 3 ئاي بۇرۇن ئامېرىكا ئىسرائىلىيە ئىرانغا ھاۋا ھۇجۇمى قوزغىدى. بۇ توقۇنۇش شۇ كۈندىن باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى. ھازىردىن قارىغاندا، بۇلار، يەنى ئىران پەقەت كېلىشىم ئىمزالاشلا ئېشىپ قالدى. ئۇلارغا بۇنىڭدىن باشقا تاللاش يولى يوق، دەپ كۆرسەتتى ۋە شۇنداق قارايمەن، دېدى. ھەم شۇنداق قارايمەن، دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى. ئەگەر ئىككى تەرەپ كېلىشىم ھاسىل قىلالمىسا، پىكرىمىزدە قالىمىزكى، كۈرەشتىن باشقا تاللاش يوق. ئەگەر ئىككى تەرەپ ئىران، ئامېرىكا كېلىشىم ھاسىل قىلالمىسا، پىكرىمىزدە قالىمىزكى، كۈرەشتىن باشقا تاللاش يوق. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: بىز كەينىمىزگە قايتىپ، بۇ ئىشنى تاماملىشىمىز كېرەك. ياكى بولمىسا ئۇنداق قىلماسلىقىمىز كېرەك. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بار بوسفور بوغۇزىنى تىزگىنلەيدىغان ھېچقانداق بىر دۆلەت يوق. ئامېرىكا نۆۋەتتە توقۇنۇشنى، يەنى ئېمبارگونى قويۇۋېتىشنى، كېلىشىم ئىمزالاشنىڭ بىر قىسمى قىلىشنى ئويلاشقىنى يوق. توقۇنۇشنى ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن ئىرانغا قارىتىلغان ئېمبارگونى قويۇۋېتىشنى ئامېرىكا تېخى ئويلاشقىنى يوق، دېدى. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ھەپتىنىڭ 3-كۈنى ئامېرىكا تەرەپ سۆھبەتكە غەلىبە قىلىشنىڭ پۇرسىتىنى يارىتىپ بېرىدۇ، دېگەن ئىدى. ئامېرىكا بىلەن ئىران 4 ئايدىن بېرى ئۇرۇش توختىتىپ، كېلىشىم ئىمزالاشقا، 4-ئايدىن بېرى، جۇما. 4-ئايدىن بېرى ئۇرۇش توختىتىپ، كېلىشىم ئىمزالاشقا ئاساسىي جەھەتتىن ئەمەل قىلىپ كەلدى. پاكىستان ئىزچىل ياراشتۇرغۇچى دۆلەت بولۇپ، ئۇرۇشنى ئاخىرلاشتۇرىدىغان يوشۇرۇن كېلىشىمگە قاتناشتى پاكىستان. ھازىرقى ۋەزىيەت، ھازىرقى جەريان، ھازىرقى ئىران ۋە ھازىرقى ئامېرىكا توقۇنۇش مۇناسىۋىتى، ئۇرۇش مۇناسىۋىتى ئاخىرلاشتۇرۇش قانداق پەيتكە كەلدى دەيدىكى، پىرېزىدېنت دونالد ترامپ ھازىر ئىران بۇنىڭغا ئالدىراۋاتىدۇ، دېدى. ئەمدى مۇشۇ ئارىلىقتا قىسقا خەۋەر، بىر ئابزاس، ھە، ۋەتەنداش. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ لەي چىڭدې بىلەن تېلېفوندا سۆزلەشتى. مۇشۇ راستمۇ يالغانمۇ ئىشەنمەيمەن جۇمۇ ۋەتەنداشلار. ئارا سالدىم مەن. بىراق مۇشۇنداق كەلدى، شۇنداق يەتكۈزەي سىزگە. شى جىنپىڭ، جېڭ ۋېنلى، جېڭ ۋېنلى گومىنداڭنىڭ ئايال رەئىسى. ما يىڭجۇ، گومىنداڭ تەيۋەننىڭ سابىق پىرېزىدېنتى. روھىي جەھەتتە گۇمران بولدى. تۇيۇقسىز يېتىپ كەلدى بۇ خەۋەر. ئالاقىدار تەرەپتىن كەلگەن بۇ خەۋەر ئامېرىكا تەيۋەن ھازىر تارىخىي خاراكتېرلىك بىر رامكا ئىچىگە ياكى بىر ۋەزىيەت رامكىسى ئىچىگە چۈشتى. بۇ شاۋلىن مالىيەسى ھېلىقى تەنتەك ياپون. 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. راستمۇ يالغانمۇ؟ مەن تازا ئىشىنەلمىدىم، شۇنداق قىلسام سىز بىر ئاڭلاپ قويۇڭ ۋەتەنداش. 3 سائەت ئىلگىرى، سائەت 12دىن 3 سائەت ئىلگىرى بولسا، ئەتىگەن 9دا كەلگەن خەۋەردىن. بيەن با سىرەن. تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ ئەڭ يۇقىرى مەمۇرىيەت باشلىقى بولۇپ يەنە سايلاندى. ئامېرىكا سەرگەردان تىبەتلىكلەر رايونى سايلىمىنى تەبرىكلىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سەرگەردان تىبەتلەر رايونىدا ئۆتكۈزۈلگەن سايلامدا قايتا سايلانغان بيەنبا سىرېن 5-ئاينىڭ 27-كۈنى قەسەم بېرىپ، ۋەزىپىگە ئولتۇرۇپ، يېڭى بىر نۆۋەتلىك تىبەت مەمۇرىيەت مەركىزىنىڭ باشلىقلىق ۋەزىپىسىنى ئادا قىلىدىغان بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى سەرگەردان تىبەتلەر سايلىمىدا بيەنبا سىرېننىڭ ياكى مۇشۇ ئەپەندىنىڭ يەنە بىر قېتىم تىبەت مەمۇرىيەت مەركىزىنىڭ باشلىقى بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق ۋە ئەمگەك ئىشلىرىغا مەسئۇل ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى رېلى بارنېس ھەپتىنىڭ 3-كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: تىبەت مەمۇرىيەت مەركىزى ۋە تىبەت سەرگەردانلىرى رايونىدا ئۆتكۈزۈلگەن سايلامنى تەبرىكلەيمىز. بيەنبا سىرېننىڭ يەنە بىر قېتىم مەمۇرىيەت مەركىزىنىڭ باشلىقى بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلەيمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى دېموكراتىك سايلام بىلەن ۋۇجۇدقا كەلگەن تىبەتلىك دائىرىلەر بىلەن يەنە داۋاملىق ئۇچرىشىپ تۇرىدۇ ھەمدە ھەر قايسى جايلاردىكى تىبەتلەرنى قوللايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتى. تىبەتتە سايلام ئۆتكۈزۈلدى، دارامسالا سايلام ئۆتكۈزۈلدى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك سايلامدا مەمۇرىيەت مەركىزىنىڭ باشلىقى بيەنبا سىرېن يەنە قايتا سايلاندى. شۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى تەرىپىدىن ئېلان قىلىنغان بايانات، ۋەتەنداش. ئەمدىلىكتە سىلەرگە يەنە ئاڭلىتىدىغان خەۋەرلىرىمىز بۇ. ئاساسىي جەھەتتىن قىسقا خەۋەرلەر، قىسقا خەۋەرلەر. ئەمدى بۇنى دىققەت بىلەن ئاڭلايمىز، ۋەتەنداشلار. ئاز ئۇچرايدىغان بىر ئىش. بېيجىڭنى قورشاۋغا ئېلىش. تۆت چوڭ دۆلەت بىرلىشىپ تور تاشلىدى. ئاپېللو ئاخبارات تورى، 5-ئاينىڭ 27-كۈنى. ئامېرىكا، ياپونىيە، ھىندىستان، ئاۋسترالىيە. كۋاد. كۋاد بۇ تۆت دۆلەت ئىتتىپاقى. ئاسىيا تىنچ ئوكيان رايونى ۋە شۇنداقلا ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدا قۇرۇلغان تۆت دۆلەت ئىتتىپاقى يېقىندا ئاچقان يىغىن ياكى ھىندىستاندا ئاچقان يىغىن بويىچە ھېسابلىغاندا، ھازىر ئاپېللو تورىنىڭ خەۋەر قىلىشىچە، تۆت چوڭ دۆلەت بېيجىڭنى قورشاۋغا ئالدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قازاقىستانغا مەملىكەتلىك سەپەرمەن يېتىپ كەلدى. بۇ قازاقچە ئېيتتىمغۇ، سەپەرمەن يېتىپ كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قازاقىستانغا مەملىكەتلىك سەپەرمەن يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 27-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ۋاشىنگتون ۋاقتى سائەت 12:30. دېمەك، رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن قازاقىستاندا زىيارەتتە. ھازىر مۇشۇ ئىككى-ئۈچ كۈندىن بېرى يۇتۇب تور بېتىدە كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن قازاقىستاندىكى پائالىيەتلەر كۆرسىتىلىۋاتىدۇ. 27-كۈنى كەلدى. ئېكراندا ئامېرىكا، ياپونىيە، ھىندىستان، ئاۋسترالىيە تۆت دۆلەت ئويۇن ئويناپ چىقتى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى دەرغەزەپكە كەلدى. ماۋنىڭ خانىم دەرغەزەپ بىلەن بايانات ئېلان قىلدى. تۆت دۆلەت جەنۇبىي دېڭىز، شەرقىي دېڭىز ۋەزىيىتىگە دىققەت قىلدى، لېكىن ئىسمىنى ئاتىمىدى. ئېنىقكى، بۇ تۆت دۆلەتنىڭ يىغىنى جۇڭگوغا قارىتىلدى. دۇڭفاڭ تىۋى، 5-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. بۇ خەۋەر دۇڭفاڭ تىۋى جۇڭگو تەرەپنىڭ خەۋىرى. ماۋنىڭ خانىم جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى. دېمەك، بۇلار غەزەپلىنىپتۇ، يۇقىرىقىدەك ئانا سىلەرگە يەتكۈزدۇق. سەۋەبى ھىندىستاندا ئېچىلغان تۆت دۆلەت يىغىنى، تۆت دۆلەت دىپلوماتلىرى يىغىنى. تۆت دۆلەتنىڭ دىپلوماتلىرى يىغىنى بۇ قارا شەرقىي دېڭىز ۋە جەنۇبىي دېڭىزغا قارىتىلدى دەپتۇ. جۇڭگونىڭ باياناتچىسى ماۋنىڭ خانىم. شىنجاڭ جازا لاگېرىغا كامېرا سېتىپ بەرگەن ئۇ كىشى يىمىرىلدى. ئاشكارا بولدى. بۇ دېمەك، شىنجاڭدىكى شۇ مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا ئورنىتىلغان كامېرا، كوچا-كويلارغا ئورنىتىلغان كامېرا، مۇشۇ كامېرانى ئىشلەپ چىقارغان شىركەتنىڭ باشلىقى. بۇ يەردە ئۇ دەپتۇ، خىتايچە ئۇ دېگەن بۇ ئايال كىشىدەك قىلىدۇ قارىغاندا. ئەنسى خۇاۋېي شىركىتى بولسا كېرەك. ھازىر بۇ يىمىرىلدى ھەم ئاشكارا بولدى دەيدۇ ۋەتەنداش. ئامېرىكا تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزىدۇ. نېمىشقا پىرېزىدېنت دونالد ترامپقا شۇنچە ئىشىنىمەن؟ يەنى شاۋلىن مالىيەسى. تور بېتى يۇتۇب، 5-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. شاۋلىن مالىيەسى باشتا ئېيتتۇققۇ شۇ، ھە، يەنە نېمە دەيدۇ بۇ يەردە؟ پىرېزىدېنت دونالد ترامپقا ئىشىنىمەن. تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ، جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلايدۇ. جۇڭگو ئېكراندا. جۇڭگو ئەسكىرىي ئادەملىرى ئامېرىكىغا سىڭىپ كىردى. بىر نەچچە نەپەر ئەسكەر يېشىدىكى كىشىلەر قولغا ئېلىندى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىچكى كابىنېت يىغىنى ئاچتى. باشتا ئېيتتۇققۇ، يېڭى تاڭلىقلار سوئال قويۇشقا تەكلىپ قىلىندى. ما گەپ كاتتا گەپ ئىكەن، ۋەتەنداش. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى ئىچكى كابىنېت يىغىنى ئاچتى. ھازىرقى ۋەزىيەت، يەنى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ھازىرقى ھالەتتە تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ھازىر پۇقرالاردىن، يەنى ئاممىۋى گۇرۇپپىلاردىن پىكىر ئېلىش، ئۇلارغا سوئال قويۇش ۋە پىكىر ئېلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى مۇشۇنداق قىلدى دېسىڭىز، ئەمدى بۇ ئاجايىپ بىر ئۆزگىرىش بولىدۇ، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ سىياسىي ۋەزىيىتىدىكى ئاجايىپ بىر ئۆزگىرىش بولىدۇ. يېڭى تاڭلىقلاردىن پىكىر ئالدى ياكى سوئال قويدى. قاتناشتى، مۇشۇ يىغىنغا قاتناشتى دەۋاتىدۇ، كۆردىڭىزمۇ؟ سوئال قويۇشقا، ھەتتا ھۆكۈمەتكە، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىگە سوئال قويۇشقا تەكلىپ قىلىندى. ئەسلى ماۋزۇ تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. بىر نەچچە نەپەر جۇڭگولۇق ئەسكىرىي ئادەملەر ئالىچپار ھەربىي كىيىم كىيىپ، ئامېرىكىغا چېگرادىن كىردى. قولغا ئېلىنغانلار ئاشۇلار. لېكىن چېگرادا قولغا ئېلىندى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 5-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. بۇ بىر خىل ۋەزىيەتتىكى ئۆزگىرىشتە، ۋەتەنداش. ئېكراندا مەن جىڭ لىۋېن پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشەلمەيدۇ دەپ ھېسابلايمەن. ئېكراندا مەن جىڭ لىۋېن پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشەلمەيدۇ دەپ ھېسابلايمەن. گېلىر بىر شەخسىي ئادەمنىڭ، گېللېرنىڭ ئاشكارىلىشىچە، ئامېرىكانىڭ جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك ھۆكمى، ئامېرىكا يەنە بىر قېتىم تەيۋەن، تىبەت مەسىلىسى بويىچە جۇڭگوغا مەسىلە قويدى. تەيۋەن، تىبەت مەسىلىسى بويىچە جۇڭگوغا مەسىلە قويدى. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى. 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. ئېكراندا رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن قۇرۇق قول موسكۋاغا قايتتى. چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دوستلۇق جانىجان مەنپەئەتكە دوقۇرۇشۇپ قالدى. مانا ما گەپ كاتتا گەپ، ئاڭلاڭ ھە. موسكۋا، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن موسكۋاغا قايتتى. چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دوستلۇق جانىجان مەنپەئەتكە دوقۇرۇشۇپ قالدى. نېمىشقا جۇڭگو ئىتتىپاقداشلىرىغا، دوستلىرىغا ياق دېيەلىدى؟ ئەسلى ماۋزۇ، نېمىشقا جۇڭگو رۇسىيە تەرەپنىڭ دوستلۇق بىلەن بىرگە بىر گەۋدە بولىدىغان قارىغاندا مۇقىمدەك ئېنېرگىيە شەرتنامىسىغا ئىمزا قويۇشنى رەت قىلدى؟ ئايرىم ماۋزۇ، گېئوپولىتىكىلىق سىياسەت، چوڭ دۆلەتلەر ئېلىشىش، ماكرولۇق ئىقتىساد، ئېنېرگىيە ئىستراتېگىيىسى، سىبىرىيە ئىككىنچى، جۇڭگو، رۇسىيە، 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. پاڭ. تور بېتى، 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. ئېكراندا، 6-ئاينىڭ 1-كۈنى جېڭ لىۋېن ئامېرىكىغا يېتىپ كېلىدۇ، زىيارەتكە كېلىدۇ. مانا قاراڭ، ھە. گومىنداڭنىڭ ھېلىقى ئايال رەھبىرى 6-ئاينىڭ 1-كۈنى جېڭ لىۋېن ئامېرىكىغا زىيارەتكە كېلىدۇ. باشتا نېمە دەپتۇ؟ زىيارەتكە كېلىدۇ. باشتا بىرنى ئوقۇدۇق ھازىر. جېڭ لىۋېن كۆرۈشەلمەيدۇ، پىرېزىدېنت، ھە. مەن جېڭ لىۋېن پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشەلمەيدۇ دەپ ھېسابلايمەن دەيدۇ. باشتىكىسى ئاسمان يىراق، يەر قاتتىقنىڭ تور بېتى. ئەمدى مەيەردە 6-ئاينىڭ 1-كۈنى تەيۋەننىڭ رەئىسى، تەيۋەن گومىنداڭ رەئىسى جېڭ لىۋېن ئامېرىكىغا زىيارەتكە كېلىدۇ. يەنە تەيۋەن مۇستەقىللىقى دېيىلىدىغان بولسا، مەسىلەن، جېڭ لىۋېن گومىنداڭ رەئىسى ئامېرىكىغا زىيارەتكە كەلگەندە، يەنە كىمدە بىرسى تەيۋەن مۇستەقىللىقى دەپ كۆتۈرۈپ چىقىدىغان بولسا، دېيىلىدىغان بولسا، ئىككى قىرغاقنى دەي-دەيگە سېلىش، ئىككى قىرغاقنى دەي-دەيگە سېلىش بولۇپ ھېسابلىنىدۇ. تەيۋەن بىلەن جۇڭگونى دەي-دەيگە سېلىش بولۇپ ھېسابلىنىدۇ. جېڭ، يەنى جېڭ لىۋېن گومىنداڭنىڭ رەئىسى، جۇڭخۇا مىنگو ئاساسىي قانۇنىدا بىر جۇڭگو دېگەن ماددا بار. ئامېرىكا جۇڭگو يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىدە تەيۋەن مۇستەقىللىقى خەتەرلىك توقۇنۇشنىڭ مەنبىيى دەپ كۆرسىتىلگەن. بۇ تەيۋەن گومىنداڭ تەرەپنىڭ پىكرى. بۇ TVBS تەيۋەننىڭ تور بېتى، 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. ھازىر ئىككى سەزگۈر مەسىلە ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. شالىم مالىيەسى دەيدۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ دەيدۇ. ئاخىر تۆۋەندە تەيۋەن گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن خانىم ئامېرىكىغا زىيارەتكە كېلىدۇ. دېمەك، ئۇ كىشى ئامېرىكىغا زىيارەتكە كەلسە، ئۇنىڭ پائالىيەتلىرىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، تەيۋەننىڭ گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى بولغان جېڭ لىۋېن خانىم ئامېرىكىغا زىيارەتكە كېلىدۇ دېگەندە، مۇشۇ كۈندىكى مۇشۇ ۋەزىيەتتە بۇ بىر ئالاھىدە ئەھۋال بولىدۇ، ۋەتەنداش. ئالاھىدە ئەھۋال بولىدۇ. مەسىلەن، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى جۇڭگوغا كەلدى، سۆھبەتكە كەلدى. جۇڭگو قانداقتۇر بىر شەرتنامە، ئېنېرگىيە شەرتنامىسى، ئۇنىڭغا بۇنىڭغا ئىمزا قويۇشنى رەت قىلدى. مۇشۇ گەپكە كەلگەن ۋاقىتتا جۇڭگو پروپاگاندا، جۇڭگونىڭ تەشۋىقاتچىلىرى يامان ئىكەن جۇمۇ خىتاينىڭ، ۋەتەنداش. ھازىر قويۇپ باقسام، قاراپ باقسام، بۇ خىتاي تەشۋىقاتچىلىرىنىڭ تەشۋىقاتى ھازىر ئۇيغۇرلارغىمۇ ئوبدان سىڭىپ كېتىپتۇ، ئۇيغۇرلارنىڭ كاللىسىغا. ۋەتەنداش. نېمە دەيدۇ ئۇيغۇر ھازىر، تور بەتكە چىققانلار ياكى چىقىپ سۆزلەۋاتقانلار شۇنداق دەيدۇكى، ھازىر جۇڭگو مەركىزىي ھۆكۈمەتكە ئايلاندى، مەركىزىي دۆلەتكە ئايلاندى، تەرەپ-تەرەپتىن دۆلەتلەر كېلىپ جۇڭگوغا ئۇ تىجارەت، بۇ تىجارەت ياكى ئۇ سىياسەت بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. ھازىر دۆلەتلەر يىغىلىشقا باشلىدى. ئانىڭدىكى ئەڭ مۇھىمى، ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن روسىيە پىرېزىدېنتى جۇڭگوغا تايىنىپ قالدى. ئىقتىسادتا جۇڭگوغا تايىنىپ قالدى. ھەربىي ئىشلاردا جۇڭگوغا تايىنىپ قالدى. مۇشۇ گەپلەر ۋەتەنداش. مۇشۇلارنىڭ ھەممىسى پروپاگاندا، خىتاينىڭ پروپاگاندىسى. جۇڭگونىڭ ئورنىنى كۆتۈرۈش، ۋەتەنداش. تۈنۈگۈن بىز ئاچتۇق، كۆردۇق. نېمە دېدى؟ 28 ئۆلكىدە مالىيە جىددىيلىكى پۈتۈنلەي توختاپ قالدى دېمىسىمۇ، قورساق ۋارقىرىدەك ئالا-توپىلاڭ بولسىمۇ، لېكىن 28 ئۆلكىدە مالىيە جىددىيلىكى، مەركەزنى قوي، دۆلەت خەزنىسى قوي، تىجارەت قىلدى، قىلمىدى دېگەن گەپلەرنىڭ ھەممىسىنى قويۇپ قوي. ھازىر جۇڭگودا 28 ئۆلكىدە مالىيە، قەرز، ئۆلكىلەر، يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ قەرزى، مالىيە جىددىيلىك. مۇشۇنداق ئەھۋالدا تۇرغاندا، ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە كېلىپ، بېيجىڭدىن ماڭا دوللار ياردەم بەر دەپ ئىلتىماس قىلىشى مۇمكىنما؟ مەن ساڭا ئىقتىسادىي جەھەتتە تايىنىپ قالدىم، ياردەم قىل دېيىشى مۇمكىنما؟ نېمە ياردەم قىلىدۇ جۇڭگو؟ ئۆزىنىڭ ئەھۋالى بۇ ئەھۋالدا تۇرسا، روسىيەگە نېمە ياردەم قىلىدۇ؟ روسىيە جۇڭگودىن نېمە ئالىدۇ؟ مەسىلەن، قاچىلىدى كەتتى، بىر باررېل نېفىت كەتتى، تۇرۇبىدا ئاقتى، بىر باررېل، بۇ كىچىك ئىشلار بۇ. ئىككى چوڭ دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە بۇ كىچىك ئىشلار. يىراقنى قويۇپ تۇرايلى ۋە بۇنىڭدىن كېيىنكى روسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ قانداق تەرەققىي قىلىشىدىن قەتئىينەزەر، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 5-ئاينىڭ 19-كۈنى بېيجىڭگە زىيارەتكە كېلىشتىن بۇرۇن خەلقئارا جەمئىيەتكە مەتبۇئات ئارقىلىق ئۇچۇر تارقاتتى، ۋەتەنداش. مەن جۇڭگوغا دۆلەت ئىشلار زىيارىتىدە بارىمەن، دېدى. بۇرۇن كۆرۈلۈپ باقمىغان ئىش دېدۇق، ۋەتەنداش. مۇشۇ قېتىم شۇنداق دېدى. ئاندىن كرېمل سارىيى بايانات ئېلان قىلىپ، بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭدا سۆھبەتلىشىدىغان ئەڭ مۇھىم مەسىلىلەر ۋە ئەڭ سەزگۈر مەسىلىلەر دېدى، ۋەتەنداش. بۇ قانداقتا دوللار ۋە دوللار ئالىمەن دېگەن مەسىلە ئەمەس. بۇ قانداقتا سىبىرىيە ئىككىنچى ماركىسى ئەمەس. ۋە ياكى سودا تىجارىتىمىز دوللارغا چىقتى، دوللاردا چۈشتى ئەمەس. مۇتلەق ئەمەس، ۋەتەنداش. بۇ يەردە ئەڭ مۇھىم، ئەڭ سەزگۈر مەسىلە نېمە، ۋەتەنداش؟ ئەڭ مۇھىم، ئەڭ سەزگۈر مەسىلە نېمە؟ مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى زىيارەتكە چىققاندا، ئايروپىلان ئىستانسىسىگە چىقىپ قارشى ئالغان كىشى خەن جىڭ، دۆلەتنىڭ ماۋۇ رەئىسى. جۇڭگودا دۆلەتنىڭ رەئىسىنىڭ ھوقۇقى يوق دېسە بولىدۇ، ھوقۇقى يوق. لېكىن يوق بولسىمۇ ئۇنىڭ دەرىجىسى بار. دۆلەتنىڭ ماۋۇ رەئىسى خەن جىڭ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالدىغا چىقىپ قارشى ئالدى. ئىككىنچىسى، 19-چىسلا روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا كەلدى. تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى چىقىپ ئالدىغا قارشى ئالدى. سىز بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭگە باردى، سۆھبەتتە ھازىرغىچە نېمە دېيىشتى، نېمە سۆزلەشتى، تېخى ھېچقانداق مەتبۇئاتتا ئوتتۇرىغا چىققىنى يوق، ۋەتەنداش. ئوتتۇرىغا چىققىنى يوق. ئۇنىڭ كەينىدىن روسىيە پىرېزىدېنتىنىڭ بېيجىڭگە بېرىشى مۇناسىۋەتلىك، بىر-بىرىگە ئارقىدىن يېتىپ كېلىدىغان مۇناسىۋەتلىك ئىشلار، ۋەتەنداش. ۋلادىمىر پۇتىن ئاشكارىلاپ دېدىكى، ئەڭ مۇھىم ۋە ئەڭ سەزگۈر مەسىلىلەر بويىچە بېيجىڭدا سۆھبەت ئېلىپ بارىمىز شى جىنپىڭ بىلەن دېدى. مۇشۇنىڭ ئۆزى كۇپايە، ۋەتەنداش. شۇڭا بۇ يەردە پۇل ئالغىلى كەلدى، ئىقتىسادتا تايىنىپ قالدى، ئۇ قىلدى، بۇ قىلدى، پۈتۈنلەي خىتاي تەشۋىقاتى. ياۋروپالىق روسىيە خىتايغا تايىنىپ قالىدىغان ئىش بولمايدۇ، مانا بىلىۋال ئەپەندى. ياۋروپالىق روسىيە ياكى تۈنۈگۈنكى چار روسىيە ياكى بۈگۈنكى لېنىن روسىيەسى، ستالىن روسىيەسى، تۈنۈگۈنكى، بۈگۈنكى ۋلادىمىر پۇتىن روسىيەسى، ئەمدى ھەربىي ئىشلاردا ئالماشتۇرۇش، ئۇ بولۇش بولىدىغاندا، ئۇرۇش بولۇۋاتىدۇ ئۇكرائىنا بىلەن. مۇنداق ئەھۋالدىكى مۇناسىۋەتنى ئالاھىدە مۇناسىۋەتنى دەيلى، لېكىن روسىيە جۇڭگوغا تايىنىپ قالىدىغان، جۇڭگوغا بېقىنىپ قالىدىغان ئىش بولمايدۇ، ۋەتەنداش. ھەممىسى خىتاينىڭ پروپاگاندىسى، تەشۋىقاتى، ۋەتەنداش. مەن تۈنۈگۈندىن دېيەم سۆزلىگەن سۆزۈمدە، دۇنيا ئامېرىكىنىڭ تەسىرى ئاستىدا. غەرب دۇنياسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەسىرى ئاستىدا. دۇنيادىكى ئەڭ نازۇك، ئەڭ ئۆتكۈر مەسىلىلەر، ئەڭ مۇھىم مەسىلىلەر ئامېرىكىنىڭ كونتروللۇقىدا، ئامېرىكىنىڭ باشقۇرۇشىدا، ئامېرىكىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدا دېدۇق، ۋەتەنداش. شۇڭا بېيجىڭدىكى بۇ قېتىمقى سۆھبەت ئىككى دۆلەت رەھبىرىنىڭ 10 كۈن ئىچىدە، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ 10 كۈن ئىچىدە جۇڭگو بېيجىڭنى زىيارەت قىلىشى بۇ ئاددىي ئىش ئەمەس. ئاددىي ئىش ئەمەس. بۈگۈن قارايلى. 10 كۈندىن كېيىن رەئىس شى جىنپىڭ چاۋشيەنگە كەلدى. نېمە ئىش بار؟ ھېچكىم بىلمەيدۇ. مۇنداق سۆھبەت ئېلىپ باردۇق دېگەن گەپمۇ ئوتتۇرىغا چىقمىدى. بىلدىڭما؟ رۇسىيە فېدېراتسىيىسى 23 سائەت. رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭدا 23 سائەت توختىدى. تاپشۇردى مەسىلىنى، مۇشۇنداق دېدى. مۇشۇنداق قىلىسەن دېدى. مەسىلەن، مەن باشتا ئېيتقاندەك، 2023-يىلى، 24-يىلى، 2024-يىلى 5-ئاينىڭ 16-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە چېرنىشېۋسكىنىڭ زىمىبەن، خىتايچە زىمىبەن قانداق قىلىش كېرەك، نېمە قىلىش كېرەك دېگەن كىتابىنى ئەكېلىپ، شى جىنپىڭنىڭ قولىغا تاپشۇردى. ئۇنىڭ ئۆزى سۆزلىمەيمەن، گەپ قىلمايمەن، گەپ مانا مۇشۇ. قانداق قىلىسەن؟ نېمە؟ بۇ يەردە ئىنتايىن نازۇك مەسىلە بار. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن دىپلومات ۋاڭ يىنىڭ ئايروپىلان ئىستانسىسىگە چىقىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قوبۇل قىلىشى بۇ تېخىمۇ گەۋدىلىك. چۈنكى بۇ قېتىم رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سۆھبەت دىپلوماتىك سۆھبەت. ھەل قىلىدىغان دىپلوماتىك مەسىلە بار. كۆتۈرۈپ چىقىدىغان دىپلوماتىك مەسىلە بار. دىپلوماتىك ئورۇنلاشتۇرۇش بار. 2023-يىلى 3-ئاينىڭ 29-كۈنى غايىب بولۇپ كەتتى جۇڭگونىڭ شۇ ۋاقىتتىكى سابىق تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ. ھازىر مەخپىي ئۆلتۈرۈلدى. شۇ خەۋەرلەر چىقىپ بولدى. شۇ چىن گاڭ 2023-يىلى 3-ئاينىڭ 20-كۈنى چىن گاڭ شى جىنپىڭ بىرلىكتە سۆھبەت ۋەكىللىرى قاتارىدا موسكۋانى زىيارەت قىلدى. چىن گاڭ شۇنىڭدىن كېيىنلا نېمە دېدى؟ بىزنى ياكى جۇڭگولۇقلارنى، مەيلى ئۇ شى جىنپىڭ، مەيلى چىن گاڭ، بىزنى دېدى ۋە سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنى بېيجىڭدىن موسكۋاغا ئامېرىكا ئەۋەتتى دېدى. نېمىشقا؟ سۆزلىشىدىغان مەسىلە بار. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ چىن گاڭ بىرىنچى قېتىم ئاشۇنداق ئىقرار قىلدى، ئاشۇنداق ئېتىراپ قىلدى. ياكى تۇيۇقسىز ئاغزىدىن چىقىپ كەتتى، بۇنىڭ ئەسلى دىپلوماتىيەدە بۇنداق سۆز بولۇنمايتتى. خىتايچە ئېيتقاندا بۇنداق سۆز دىپلوماتىيەدە بولۇنمايتتى. چىن گاڭنىڭ ئاغزىدىن چىقىپ كەتتى. نېمە دېدى؟ بىزنى ئامېرىكا موسكۋاغا ئەۋەتتى. چۈشەندىڭىزمۇ؟ مۇشۇ مەسىلىنى مەن سىزگە ئېيتتىم. 3-ئاينىڭ 20-كۈنى، 2023-يىل موسكۋا زىيارىتى، چىن گاڭ ۋە رەئىس شى جىنپىڭ بىرلىكتە. مۇشۇ ئېسىڭىزدە بولسۇن. دېمەك، ئۇ يەرگە ئەۋەتىدىغانمۇ، بۇ يەرگە ئەۋەتىدىغانمۇ، ئۇ يەرگە ئورۇنلاشتۇرىدىغانمۇ، بۇ مەسىلىنى مۇھاكىمە قىل دەيدىغانمۇ بىر كۈچ بار. ئۇ كۈچ ئامېرىكا قوشما شتاتلىرىدىن ئىبارەت دۆلەتنىڭ دۆلەت كۈچىدۇر. شۇڭا سىز خىتاينىڭ پروپاگاندا، خىتاينىڭ سىياسىتىگە تايىنىپ، تەشۋىقاتىغا تايىنىپ، ۋاي، ھازىر جۇڭگو باي بولۇپ كەتتى، ئۇنداق پۇل تېپىپ كەتتى، ئۇنداق نوچى بولۇپ كەتتى، ھازىر مەركەزگە ئايلىنىپ قالدى، باشقا دۆلەتلەر كېلىپ زىيارەت قىلىدىغان بولدى. ئىسپانىيەنىڭ سانچېز زىيارەت قىلدى جۇڭگونى. كۇبا، نېمە، كانادانىڭ كارنى زىيارەت قىلدى جۇڭگونى. بۈگۈن سېربىيەنىڭ پىرېزىدېنتى زىيارەت قىلدى جۇڭگونى. ئۇلارنىڭ زىيارەت قىلىشى بىلەن ما چوڭ دۆلەتنىڭ پىرېزىدېنتلىرى زىيارەت قىلغان نەرسە ئىككى ئىش. ئۇلارنىڭ مەقسىتى ئاز-تولا دەسمايىگە ئىگە بولۇش. ئۇ نېمە؟ چۈنكى بۈگۈن جۇڭگونىڭ بېشىغا كۈن كەلدى، مۇشۇ پۇرسەتتە جۇڭگودىن قاقتى-سوقتى قىلىش. مەيلى سېربىيە، مەيلى ئىسپانىيە سانچېز، ھەممىسى ئوخشاش. ئەمما پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بۇ قېتىمقى بېيجىڭ سەپىرى بېسىم ئۈستىگە بېسىم ئېلىپ كېلىدىغان سەپەر. جۇڭگوغا بېسىم ئۈستىگە بېسىم ئېلىپ كېلىدىغان سەپەر. خىتاي تەشۋىقاتى، خىتاي پروپاگاندىسىغا ئازراق ئىشىنىڭلار، ۋەتەنداشلار. سىلەرنىڭكىنى ھەممە سۆزۈڭلارنى ئاڭلاۋاتىمەن، گېپىڭلار مۇشۇكى، جۇڭگو ئۇنداق بولۇپ كەتتى، جۇڭگو ھېچنېمە ئەمەس، جۇڭگو ھېچنېمە بولالمايدۇ. جۇڭگو بۈگۈن ھەم ئەتە ھەم ھېچنېمە بولالمايدۇ، ئۇ يەنىلا جۇڭگو. بۇرۇنقى جۇڭگو قانداق بولسا، مەدەنىيەت ئىنقىلابىدا قانداق بولسا، ئۇيغۇرنى قانداق باستۇرغان بولسا، جازا لاگېرىنى قانداق قۇرغان بولسا، شۇ جۇڭگو، ئۇنىڭدىن باشقا نەرسە ئەمەس، بولالمايدۇ. ھېچنېمە بولالمايدۇ جۇڭگولۇق. مانا ماۋۇ. ھازىر قارىسام، ئۇيغۇر تىلىدا سۆزلەۋاتقانلارنىڭ ھەممىسىنىڭ ئاغزى مۇشۇ گەپكەن، خۇدانىڭ ئەمرى بىلەن. بۇ قېتىم بېيجىڭ سەپىرى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئىنتايىن سىرلىق. ئىنتايىن سىرلىق. ئەمدىچۇ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن موسكۋاغا قايتىپ بېرىپ، تۈنۈگۈن 5-ئاينىڭ 27-كۈنى قازاقىستانغا زىيارەتكە كەلدى. سىلەرگە بەلگىلىك، كۆرۈۋاتىسىلەر، بىر ئېغىز گەپ قىلمىدىڭلار، مەن گەپ قىلىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوق. ئۇيغۇر ئۈچۈن ئېيتقاندا گەپ قىلىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوق. مەسىلەن، 5-ئاينىڭ 13-كۈنى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان قازاقىستان ئاستاناغا چۈشتى. ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت رەھبەرلىرى بىلەن بىر يەردە ئىقتىساد ۋە ئېكونومىك مەسىلىلىرى بويىچە سۆزلەشتى. بۇنىڭ ئۆزىمۇ ئوتتۇرا ئاسىيادىكى بىر كۆرۈنۈش. ئوتتۇرا ئاسىيادىكى بىر كۆرۈنۈش. نېمە بولۇۋاتىدۇ بۇ دۇنيا؟ بۇ يەردە بىزنىڭ دىققەت قىلىدىغىنىمىز، 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭگە چۈشتى زىيارەتكە. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان ئوتتۇرا ئاسىياغا چۈشتى. ئەمدى بۇلار تۈگەپ، تۈنۈگۈن 27-كۈنى رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن قازاقىستانغا چۈشتى. نېمە ئىش دەڭە، ۋەتەنداش، ئەمدى؟ نېمە ئىش؟ مۇشۇ دىپلوماتىك پائالىيەتلەرنىڭ باشلىنىشى مۇشۇنداق باشلاندى، ئاخىرى قانداق چىقىدۇ؟ بۇ نېمە ئىش دەڭە، ۋەتەنداش؟ چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلدى، كونكرېت بىر مەلۇمات مەتبۇئاتقا چىقمىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلدى، بىر كونكرېت مەلۇمات مەتبۇئاتقا چىقمىدى. پەقەت پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۆزىنىڭ سۆزى ئىنتايىن مۇھىم ئىش ۋە ئىنتايىن سەزگۈر مەسىلىلەر ئۈچۈن سۆھبەتلىشىدۇ. نېفىتنىڭ، تۇرۇبىنىڭ، سودىنىڭ، شاكالنىڭ، پاخالنىڭ گەپلىرىنى بۇ يەرگە ئارىلاشتۇرماڭلار، ۋەتەنداشلار. بولامدۇ؟ ئىنتايىن مۇھىم بىر، شۇنداقلا ئىنتايىن سەزگۈر مەسىلە ئۈستىدە سۆھبەتلىشىمىز. بۇ يەردە نېفىتنىڭ، تۇرۇبىنىڭ، خام ماتېرىيالنىڭ، ئۇ بۇنىڭ گېپى ھەرگىز مۇھىم گەپ ئەمەس ھەم سەزگۈر گەپ ئەمەس، بولامدۇ؟ ئۇيغۇر ۋەتەنداشلار، ھەرگىز خىتاينىڭ پروپاگاندىسى ئۆزۈڭلارغا يۇقتۇرۇلۇپ، خىتاي ئۇنداق بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى. مەنمۇ ئاڭلاۋاتىمەن تۈركنىڭ قاناللىرىنى. تۈركنىڭ مۇنازىرىچىلىرى باركەن، ھەممىسى خىتاينى ماختايدىكەن. بېشىدىن ئاخىرغىچە، ئاخىرىدىن بېشىغىچە خىتاي نوچى بولۇپ كەتتى، ئۇنداق بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى، باي بولۇپ كەتتى. ئۇ پالان يەرگە پوزا ساتالايدۇ، پالان يەرگە قوزا ساتالايدۇ. ئۇنى مۇنداق كونترول قىلالاي. ماشۇ يەردىكى ھەر كۈنى كۆرۈۋاتقىنىم مېنىڭ تۈركىيە مۇنازىرە بېتى. مۇنازىرە بېتى. ھەممىسى خىتاينى ماختايدىكەن. بۇ سەۋەب نېمە، ۋەتەنداش، تۈركىيەنىڭ خىتاينى ماختىشى؟ ئۇ تاشقى سىياسىتىڭلارنى ئۆزۈڭلار بىلىۋېلىڭلار. تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىنى ئۆزۈڭلار بىلىۋېلىڭلار، ۋەتەنداش. شۇڭا بۇ خىتاينىڭ پروپاگاندىسى بىلەن جۇڭگو ئۇندۇقتى، مۇندۇقتى دەپ دېمەڭلار. مەن ئېيتتىم، ئۇ جۇڭگو، يەنىلا جۇڭگو. جۇڭگودىن باشقا ھېچنېمە بولالمايدۇ. مۇستەبىتلا بولالايدىكى، باشقا ھېچنېمە بولالمايدۇ.